close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. Bon السلام عليكم خاوتي. باش نوضح، انا درت live قبيلة والناس بزاف اللي الغالب تفهم ما فهمتش انا كيفاش يخموا غير التخمام تاعهم تتفاصوا. واحد يتهم فيك يقول لك انت راك معاهم وانت راك تخدم مع الجيش وصا، ما فهمتش انا vraiment تتشوكا. واحد je sais pas، واحد علاش ما تعاطفتش معاها، واحد علاش ما تهضرش على بنات البلاد. Bon انا درت ال live باختصار، المفيد تاعو اني حبيت نمثل الراي تاعي وحبيت نعلق على الكلام تاعها. انا عايش في امريكا وعلى بالي à peu près بالقوانين تاع امريكا. فهمت باللي الانسانة هذه الهضرات اللي كانت تهضرها ماشي صح. اللي يحب يتقبل الحقيقة يتقبل، اللي ما يحبش يتقبل الحقيقة ربي يسهل عليه، parce que هذه حاجة ماشي bizarre. حنا الغالب حنا ضحية الاعلام، ضحية الفيسبوك، نتاثروا بكلش. Mais اللي حاب يتقبل الحقيقة، الحقيقة تقول انه ما كانش حاجة اسمها تسني على وثيقة تاع دعاره، وما كانش استغلال حاجة اسمها استغلال جنسي لمدة 6 سنوات في امريكا ما يديكوفريوهش، وما كانش حاجة تقول باللي جات عن طريق الجنسية مزوره ومن بعد عن طريق اللجوء ومن بعد je sais pas quoi. يعني كاين تناقضات بزاف. حبيت نوضح هذه التناقضات من جانب القانوني ومن جانب الخبرة تاعي هنا في امريكا. رانا عايشين في امريكا وعلى بالنا واش كاين. دركا مش اي وحده دير live نهزو ال live هذاك ونسقطو على كامل الناس، ولا نفهموا باللي ال live هذاك صحيح ولا واش راهي تقول هو صحيح ما كذبتش. حنا ما نقدروش نقولوا تكذب وما نقدروش نقولوا عندها الصح، بصح نحاولوا نهزو كلامها ونحللوه. كي تحلل كلامها تعرف باللي واش هضرت هي كامل غير منطقي، وثاني باينة باللي ماهيش normal، باينة راهي في problème. ربي يفتح عليها وربي يفك حوالها. حنا حاولنا نساعدوها، ماهيش تريبوندي علينا، ماهيش même pas تريبوندي على les messages، يبقى ما تحتاجش مساعدة. وصراحة يعني في امريكا ما تحتاجش المساعدة تاع حتى واحد، تحتاج تعيط 911 ولا تروح للمكتب تاع المساعدة الاجتماعية ولا كيفاش يعيطوا لها وتطرح القضية تاعها، وماشي غير يجيبوا لها حقها برك، يجيبوا لها حقها ويزيدوا لها من عندهم. وكما راهي تقول هي مواطنه امريكية عندها ال citizen، يعني عندها الجنسية الامريكية. كيفاش الجنسية امريكية وتقول اناشد البياري والدرك الوطني و je sais pas تاني دخلت عفسه. خالد خويا تبع معايا باش تفهم الفكرة تاعي، parce que من الاخير ما عنديش من الاخير باش نقول لك انا دارت ولا ما دارتش ولا داروا ولا ما دارولاش. انا ما نقولش، حتى لو كان عندي الراي الشخصي تاعي ما نقولوش. علاش؟ parce que مانيش حاب نقولو ونفتح عينين بزاف الناس الحوايج négatives بزاف هم قاعدين يديروا فيهم ظواهر، يعني حنا jamais عشناهم، درك راهم يديروا فيهم مع قنوات ومع مواقع تاع الانترنت. وكي نحكي في ال sujet هذا معناتها بالك كاينه وحده ما تعرفوش كامل، راح نوريه لها وراح تولي قادرة تيتيليزي بما تخرج من الجزائر. C'est pour ça مانيش راح نمد الراي الشخصي تاعي فيها، نخليه ليا انايا. حبيت برك نبين باللي الكلام تاعها باللي impossible، ما كاش منها. عايشه في الامريكان وناشد البياري وناشد الدرك الوطني وانا حامله الجنسية الامريكية وعن طريق التزوير ووثيقه ما على باليش واش دعاره واستغلوني وسنيت. ما كانش هذه كامل. امريكا معروفة بالقانون تاعها انه الدعاره illegal في امريكا، ما كان ما يسنيوش وثائق عليها، يخدموها. Au noir كي يحكموهم la police يدخلوهم للحبس ويعاودوا يخرجوا ويخدموا وهي ماشيه. هذه هي اللي معروف هنا في امريكا في ال côté هذا تاع اللي حكيت عليه. Mais خاوتي، درك الانسان كي يمد الحقائق ماشي معناتها ماهوش متعاطف مع هذيك الانسان. انا نتعاطف مع الانسان اللي مظلوم، بصح ما نقبلش نكون stupid، ما نقبلش. انا كانسان عطاني ربي عقل وعطاني عقل يخليني اني نميز الامور، ما نحبش نكون stupid، ما نحبش نتعاطف مع انسان بالك راهو مجرم اصلا، بالك راهو مجرم. يا اخي كي تصرى عفسه واش نديرو؟ صرا لي عفسه نروح ندير plainte، ومن بعد plainte عند la police نحولوه لعند ال procureur، ال procureur واش يدير؟ يحولوه للعداله ويفتحوا تحقيق. علاش هادو les étapes كاع يديروهم؟ لو كان دركا ولات غير يديروا فيديو في الفيسبوك، درك انا واحد يدير فيديو في الفيسبوك يتهمني، نروحوا نجبدوه نهزوه ونديوه للحبس. الا حابين هكذاك هذيك حاجه واحده اخرى. المختصر المفيد كلامها 100%، انا نتحمل المسؤوليه تاع الكلام تاعي. 80% من الكلام تاعها غير منطقي، وفي غلطات بين الفيديو الاول والفيديو الثاني، وفي تناقضات. داولها ولادها وبنتها معاها في الدار، الدار اللي عايشه فيها تبان باللي عايشه في دار normale à l'aise، دار تاع كيما شفت الدار à peu près من الفيديو تاع وحده عايشه حياه لاباس عليها، عايشه normal في house، تبان باللي عايشه في house، وجهها تبان انها ماهيش مغبونه le point هذا، ماهيش مستغله، تبان في وجهها باللي تاكل bien، تشرب bien، عايشه bien. درك الاهداف تاعها من الفيديو ربي اللي يعلم وهي اللي على بالها، واحد ما يكذب عليك، واحد ما يقول لك الاهداف تاعها. Mais انا عندي الراي تاعي، انا حسب واش على بالي وحسب الخبره تاعي في الغربه، على بالي ولا علاش الناس دير des vidéos من النوع هذا. هي درك عندها اهداف، mais باش نديوها من الجانب العاطفي ودارت فيديو ونجي انا ندير live ونقول لكم مظلومه مسكينه واليوم نقلبوا عليها الدنيا وعلاش وبنت بلادي، بنت بلادي على العين والراس. انا كي شفت الفيديو تاعي الحاجه الاولى اللي درتها اني contactيتها، mais ما répondاتش، باش نحاول نعرف بالك صح محتاجه مساعده. تبان لي ما تحتاجش مساعده، لانه في امريكا ما تحتاج المساعده تاع حتى واحد. هنا كاين قوانين، الشرطه هنايا 3 دقائق يكونوا معاك، 911 3 minutes. وصراو حوادث هادو بزاف هنا في امريكا تاع ال sexual harassment، والدوله تضرب بقوه. هذا الشيء واضح، يعني في الموزمبيق وما كانش درك ال sexual harassment، فما بالك الامريكان. في الجزائر ما كانش. الجزائر بغض النظر على واش كاين، mais تبقى كاينه دوله، تبقى انه ال sexual harassment كاينه ناس تفتح تحقيق وتوصل للمذنب ويدخل للحبس. بزاف ناس دخلوا للحبس على ال sexual harassment. ماشي معناتها c'est impossible انسان 6 سنين عايش في بلاد ويتعرض لل sexual harassment، يعني جريمه شنيعه، après 6 ans باش دير live في الفيسبوك وتقول باللي voilà. Non، درك الله يعلم الاهداف تاعها. Mais باش نتفاهموا، كاين بزاف ناس يدير الفيديو، هذه ظواهر يعني للاسف ظواهر شنيعه وخطيره على المجتمع تاعنا وراهي تفسد في الصوره تاعنا. سمحوا لي خاوتي، باش تجي انا وحده اصلا في ال life تاعها ماهيش ثابته عقليا، نديروها كمرجع ويوليو يدخلونا des messages. انا ما je sais pas في الامريكان واش راكم، كيفاش راكم عايشين وكاع عايشين. Non non خاوتي، الانسان يكون عقله كبير و jamais نعممو، وكل حاجه عندها الاهداف تاعها. صدقوني les lives هادو البنات اللي كل خطره يظهروا لنا عندهم اهداف خطيره على المجتمع الجزائري، صدقوني. ماشي الهدف برك انه صح c'est vrai هذه صرات لها ولا ما صرات لهاش، parce que كيما اكرام كيما هادي كاينين حوايج بزاف راهم يصرا. المهم خاوتي، انا الشهاده تاعي نشهدها انه الحوايج اللي هضرتهم في الجانب القانوني في امريكا n'existe pas. ما كانش حفسه، ما كانش عفسه اسمها ال sexual harassment 6 سنين في امريكا والدوله ما تهضرش، impossible. وما كانش تاني عفسه اسمها انه تجي بالجنسيه مزوره، وما كانش تاني. سبحان الله خاوتي، تجيب القران في live وتحكي على الاستغلال الجنسي. خاوتي، برك الانسان يكون شوية منطقي. هزه في القران، علاش تستعطفي في الناس بالاسلام؟ Non، راني سبحان الله. درك الا دارت عفايس بينها بين مولاها، انا ما نقدرش نقذفها، وحابة تبرر لوالديها كيما راهي تجبد بزاف في والديها وتقول سمحوا لي، ما على باليش واش درت، وسمحوا لي وسمحوا لي وسمحوا لي. خوتي، normalement ديتو l'exemple باكرام. اكرام راهي عايشه bien في نيويورك، نحات الحجاب وعايشة bien، راهي عايشه حياتها bien هنا. وفي الفيديو اللي اصلا السيد هذاك اللي جابها لامريكا جابها على اساس انها تموت على الرسول عليه الصلاة والسلام وبكات عليه. يبان اللي شاف الفيديو تاع هذيك اكرام، بلا ما نرجعوا بزاف للقصة تاع اكرام، اللي شاف الفيديو الاول تاع اكرام يروح يخطب direct. سبحان الله، مؤمنة طاهرة عفيفة تروح تخطبها direct. Mais non، الانسان يخدم راسو. هذه كان عندها هدف، هذيك على بالها واش راهي دير. كي هضرت مع النهار استغلت الهضرة هذيك تاعها مع النهار، وبان الايمان تاعها ما شاء الله في امريكا، بان الايمان تاعها ما شاء الله. 99% من الجزائريات اللي هنا في امريكا ما تخلاوش على الحجاب تاعهم. كاين عائلات هنا طاهرة شريفه ما شاء الله، عندنا جوامع، رانا نصوموا، رانا نصلوا، ما واحد ما يخدم مرته، واحد ما داها ما خلاها تتعرض لل sexual harassment. الناس حاكمه قدرها، عايشين عادي، يطبقوا في الاسلام تاعهم، يحفظوا في ولادهم القران. علاش نحبوا حنايا نبداو بالجانب العاطفي وما je sais pas، والبنات تاع البلاد طايحين عليا وتهضر في بنات البلاد و je sais pas. مني نهضر لي في انا نهضر عليها كانسانه. الحوايج اللي دارتهم خاوتي n'existe pas، ما كانش حاجة اسمها وثائق الدعاره، ما كانش حاجة اسمها sexual harassment for 6 years، ما كانش حاجة اسمها تدي الجنسية بال trafic ولا je sais pas، ما كانش حاجة اسمها les Algériens يخدموا في ال FBI. يخدموا les Algériens في ال FBI، يخدموا في الجزائر، ما يخدموش في الامريكان. En plus، ما حتى لو كان un Algérien ولا deux Algériens يخدموا FBI في الامريكان، غلط، يخدموا في الامريكان، ما يعنيش انه je sais pas les Algériens يخدموا في ال FBI ونعرفهم. هادو كاين، هادو كامل حكايات ما كانش منهم. ان شاء الله كي تبان الحقيقة انا نمد لكم الحقيقه، ما عنديش problème وما عنديش مشكل. ان شاء الله لو كان نلقاو الحقيقة نمدوها، علاش لا؟ لا، احنا ماذا بينا الحق يبان. سبحان الله، يا ربي سبحانه ينصر الحق، كيفاش احنا ما ننصروش الحق؟ Mais اللي يقول لك علاش تهضر وما رحتش عاونتها ومنا، انا الخطوة الاولى اللي درتها واللي اغلب les Algériens داروها، و même كاين des Algériens بعثوا لي des messages قالوا لي تحتاج محامي هنايا، باش ما تغلطوش ارواحكم وما تتهموش الناس هكذاك برك تهضروا. كاين des Algériens حتى عيطوا لنا قالوا لنا الا تحتاج محامي ولا صح محتاجه مساعدة نساعدوها. وكاينين هنا محاميين باطل، كاينين محاميين surtout في القضايا هادو كي تكون ما عندهاش الدراهم ومحقوره، قادر يديفوندي عليها 100 محامي. والدليل انه الناس اللي جات دخلت لامريكا كيما خرج ترامب وخرج القانون تاعو طبقوه وما جايين في الطياره، يا اخي شفتوا بعينيكم المحاميين ب les micros تاعهم ويستقبلوا في الناس ويقدموا لهم في النصائح القانونية ودخلوهم لامريكا. فما بالك انت قضية كيما هذه تروح لاي associate تاع المحامين هنا في امريكا، كاينين معروفين يجمعوا التبرعات ويقدموا النصائح القانونية for free للناس. تروح يمدوا لها النصائح القانونية ويعاقبوا الناس اللي كيما تقول ما مدت والو، ما مدت حتى اسم، ما مدت حتى معطيات، حتى même pas تديهم المحامي وتقول هذه اختنا مسلمة وتعرضت هنايا للاستغلال عاونها. ما مدت لنا والو، ما مدت حتى اسم، ما مدت حتى قضية اصلا باش ما تقدر حتى تكيف قضيه، ما كاينش قضية اصلا. Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left.